السلام علیکم جانو کیا حال ہے ٹھیک ہے خوش ہیں بس آندا پی آندا خیر ہے خدا اج کل کی جان بنائی کھنا کالا چلا جا بس اے اماں فون ہے میرے اماں تے جانو ہے یا میرے بچے دی اماں اچھا اچھا او یار میری گھڑی تھئی پئی ائی گھڑی اپ نے تے بڑا جا گئے اپنے اپ یار گھڑی تھی تھئی میرا نہیں یار تو اپ جا گئے اسا گئے جا گھڑی رکھ تے میں تھئی گیا اے تک میرے نہ یارے کولو اچھا نہ لو بابے اڑے جل لے او یار جنوں حساب کرائی ہے کہے کولو بابے کولو ہاں بابے کولو اللہ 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 بابا اللہ اللہ بابا جی اے بوتر السلام علیکم وعلیکم السلام کیا حال ہے ٹھیک ٹھاک ٹھیک ہے خوش ہے جی اللہ یار میری گھر گل گئی گھڑی جی ہاں اوتھے بیٹھے اس یہ چار بندے ہوں میری گھڑی نہیں لبدی ہاں مسئلہ ہے کہ گھڑی میں یہ کھوتا کھلے سی او دیتے پہ کھوتا میرا کھوتا کھلے سی جی ہاں تو کو کھولا ہوتا اندر ہو کو وتو ٹھیک ہے تو اندر ون تو تسا او تو کہ انشاء گھڑی تھوڑی کھول کے دیسی ہاں وجہ او کو کھولا پانی نام کھیلنا تو گڑے کھلوا ہاں تو اللہ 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 اوترے اے جڑا تا جڑا گڈے اندر آویں نی مولے اے بندے تے واری واری ویسے نہیں دے پوچھڑ ہاتھ لا کے آسن ٹھیک ہے انشاءاللہ تیری گھڑی آوے اللہ حق ہو حق ہو حق ہو حق ہو اللہ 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 حق ہو بابا ہن گڈھے گی آ ٹھیک ہے ہن تو بعد اے جڑا تا ہن ایک ایک بندہ تیرے جڑے چورن واری واری تے ویسے نہیں ہاتھ لو بھائی ہاں ہن اے واری واری تے ویسے ہاتھ لاواں جڑے دی واری گڈا منا بول پیا پوچھڑ کو ہاتھ لسن جڑے واری گڈا بول پیا او تلا چوری گاڑی دا پوچھ ہاں پتر پہلے تو وانی ہاتھ لاوا حق ہو حق ہو ہن ہن تلا چور آوے ٹینشن نہ کر ہاں تو وال پتر ہن ایڈو بیٹھی تو حق ہو حق ہو ہاں بھائی لایا بیٹھی چل بھائی ہن تو وان میں ونجا پیر تاں لے دا کنے کنا ہاتھ نہیں ملنا پوچھڑ تو گھڑی مارے کول چوری مایا پیر کے اپنے ماسوں ہاتھ لاں پیر سے ہاتھ لاں میں تو لاں جا لاں بابا اے تے میری گھڑی تے نہ لتی تو گڈا کو ہاں ہاں کہو ٹینشن نہ کن بابا ہنے تے گولن دے ہاں بہتر ہی لائن لگو تو کھڑو پہ لائن اپنا ہاتھ سیدھے کرو ہاتھ سیدھے کرو ہاتھ سیدھے ہاتھ سیدھے ہاتھ سیدھے ہاں پوتر اے تیرا چور اے کیویں پتہ لگے اے بابا جی میں اپنی کھوتے دی پوچھ دو تے دا تیل لا کے رکھدا میں چور ہی پکڑے نا جیڑا اے دو بندے ہتھ لائن نے دیکھن تلے تیل لگا ہوئی اے بندہ پوچھن کو ہتھ کوئی لایا اے تیرا چور ہی اور اندے کول گھڑی گھڑی یار میں مذاق کیتی ہے جٹھے ایو چور تیرا یار مذاق گھڑی کام رستہ کروانے تے